شعری تخلیقات شاعر چھ ڈاکٹر شبیر ماگامی پیچ غزل بسان وہ بال اچھن شام پت چھ خوابچ ژھاے وزان چھ تریش تہ اندرے زن سرابچ ژھاے رچھان چھ داغ وچھس برگ چھس گلالک پٲٹھۍ عذاب زونہِ چھ تھاوان یہ آفتابچ ژھاے سوال کیا ژٕ کرکھ بر گژھن امارک پوش پھُجی اگر نہٕ وُٹھن پٮ۪ٹھ تٔمِس جوابٕچ ژھاے دزی نہٕ ژونگ تہٕ پونٛپُر کری نہٕ نژنُک پاے پتے سُہ تھاوِ اگر ہاوسن عذابٕچ ژھاے بہار یی نہٕ وۄنۍ واپس گُلن تہِ یاوُن روو متیو چھُ کوٚنٛڈ یہِ مۄژان ٲخرس شبابٕچ ژھاے اژان چھُ باغ تہٕ بُمبرس کران یہِ کُس زنجوٗرۍ اژان چھُ باغ تہٕ بُمبرس کران یہِ کُس زنجوٗرۍ قرار کیازِ نِوان بُلبُلس گۄلابٕچ ژھاے بِچٲرۍ سدرٕ زُوِس آسہٕ ہن بسان یِم لوٗکھ بِچٲرۍ سدرٕ زُوس آسہٕ ہن بسان یِم لوٗکھ دزان یہِ ژونگ چھُ أنٛدرَے نژان چھِ رٮ۪ح اسمٲنۍ خیالہٕ أنٛدرٕ چھِ وۄتلان بٔتِس حبابٕچ ژھاے بسان وُبٲلۍ أچھن شامہٕ پٔتۍ چھِ خوابٕچ ژھاے وُزان چھِ تریش تہِ أنٛدرَے زن سرابٕچ ژھاے بیٚیہِ اکہِ غزلٕکۍ کینٛہہ شعر بُلبُلا بُلبُلس گٮ۪وان أنٛدری بُلبُلا بُلبُلس گٮ۪وان أنٛدری پونٛپُرا پونٛپُرِس نژان أنٛدری سِریِس سِریِس چھُ نارٕ زالان وچھ سِریِس سِریِس چھُ نارٕ زالان وچھ ژونگ ژٲنٛگِس چھُ رٮ۪ح دِوان أنٛدری آبہٕ دریا شرٛپان چھُ دریاوس آبہٕ دریا شرٛپان چھُ دریاوس ناگ ناگس چھُ زن وُزان أنٛدری پوش خۄشبوٗ ژھٹان چھُ پوشن ہٕنٛز پوش خۄشبوٗ ژھٹان چھُ پوشن ہٕنٛز بُمبرٕ گٲں بُمبرسٕے سنان أنٛدری ژھۄپہِ چھِ ژھۄپہِ ہٕنٛز وچھس کٔرِتھ ہانکل ژھۄپہِ چھِ ژھۄپہِ ہٕنٛز وچھس کٔرِتھ ہانکل واولُن واوسٕے گرٛزان أنٛدری تارِ أنٛدرَے وُہان چھِ سوزٕچ رٮ۪ح تارِ أنٛدرَے وُہان چھِ سوزٕچ رٮ۪ح کتھ کران چھُس بہٕ بے زُبان أنٛدری تارکن تارکٕے أچھن شولان تارکن تارکٕے أچھن شولان موٚت سُہ پانس چھُ وۄنۍ دِوان أنٛدری بُلبُلا بُلبُلس گٮ۪وان أنٛدری پونٛپُرا پونٛپُرِس نژان أنٛدری سِریِس سِریِس چھُ نارٕ زالان وچھ ژونگ ژٲنٛگِس چھُ رٮ۪ح دِوان أنٛدری بیٚیہِ اکہِ غزلٕکۍ کینٛہہ شعر بونہِ زن چھج چھُ ہران کٕکراے گژھان دارِ نیٚبٕرۍ بونہِ زن چھج چھُ ہران کٕکراے گژھان دارِ نیٚبٕرۍ بر تہِ ترٛوپرٲوۍ مگر بندوٗق وزان دارِ نیٚبٕرۍ زوٗن تارک سۄ پری اسمانہٕ نژن ڈال دِوان زوٗن تارک سۄ پری اسمانہٕ نژن ڈال دِوان شامہٕ پٔتۍ از تہِ ہوا کیٛاہ تام ونان دارِ نیٚبٕرۍ آدنُک یار یہِ چھُم آلو دِوان گژھنہٕ گٔژھِتھ آدنُک یار یہِ چھُم آلو دِوان گژھنہٕ گٔژھِتھ ژونگ بر دِتھ بہٕ دزان پونٛپُر سُہ نژان دارِ نیٚبٕرۍ آدنُک یار یہِ چھُم آلو دِوان گژھنہٕ گٔژھِتھ ژونگ بر دِتھ بہٕ دزان پونٛپُر سُہ نژان دارِ نیٚبٕرۍ خابہٕ یٔنٛدرس چھُ ژھٮ۪نان پن شیٖن أچھن زن چھُ نپان دٲدۍ لد واو عجب أنٛہراے کران دارِ نیٚبٕرۍ بیٚیہِ اکہِ غزلٕکۍ کینٛہہ شعر وطن تھاوان لیکھِتھ کُس کربلا ہیوٗ وطن تھاوان لیکھِتھ کُس کربلا ہیوٗ یہِ گوٚو ظُلمس وۄنۍ شاید انتہا ہیوٗ کران گانگل چھُ شامن ناوٕ تارس ہوا صبحٲے چھُ باسان خٲر خواہ ہیوٗ کران گانگل چھُ شامن ناوٕ تارس ہوا صبحٲے چھُ باسان خٲر خواہ ہیوٗ زمیٖنس تن بہٕ آدٕمہِ خوٗنہٕ ناوان بسان بہٕ تہِ آسمانس چھُس خۄدا ہیوٗ گۄلابا سیٖنہٕ مُژرِتھ پرٛارٕ بُمبرس گۄلابا سیٖنہٕ مُژرِتھ پرٛارٕ بُمبرس نژٮ۪م أنٛدرَے یہِ ژٲنٛگِس پونٛپُرا ہیوٗ گۄلابا سیٖنہٕ مُژرِتھ پرٛارٕ بُمبرس نژٮ۪م أنٛدرَے یہِ ژٲنٛگِس پونٛپُرا ہیوٗ وۄہو للوان یہِ سورُے شب گُزورُن ہران صبحٲے کتھن آسٮ۪س دُعا ہیوٗ وطن تھاوان لیکھِتھ کُس کربلا ہیوٗ یہِ گوٚو ظُلمس وۄنۍ شاید انتہا ہیوٗ یِم ٲسۍ ڈاکٹر شبیر ماگامی پننِس سرتازٕ شعری تخلیقات پیش کران